شہادت۔ آرام نال، آرام نال، جھٹکا نہ ݙیو، آرام نال۔ سکون نال۔ رولا نہ ݙیو۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ملݨ ہاس ولاگ تے، جلدی نال ملݨ ہاس ولاگ کوں مار چا سبسکرائب، لائک، شیئر، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، کل ساݙے استاد صاحبان، مسجد دے جیڑھے استاد ہن، تقریباً 60، 70 ٻال کوں پڑھیندے ہن، تے کل انہاں دی تھی ڳئی وفات۔ اڄ ایں ڳالھوں سیڈ نیوز ہے، تھوڑا جیہاں کرنٹ کینی ویڈیو دے وچ، تساں ݙیہدے پئے ہوسو کہ اڄ تھوڑا جیہاں چس آلی کینی، ایوں ایں ڳالھوں کینی کیونکہ تھوڑی جیہی سیڈ نیوز ہے۔ تے ویندے پئے ہیں اڄ اساں استاد دے نماز جنازے تے، 5:30 وڄے ہئی نماز جنازہ، تاں ڄلدے ہیں اتھاں شرکت کرینے۔ تے اڄ تساں سارے رل تے دعا کرائے کہ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے۔ تے 60، 70 ٻال کوں ساݙی مسجد دے وچ پڑھیندن۔ تے بس ولا اے دا ہک کہیں آکھیا، اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے۔ اے تے ول آسن پئے، تے ول ویسن پئے، کیونکہ دنیا داری ہے، اتھاں دا ہر کہیں ونڄݨے، اساں وی ونڄݨے۔ اے نہیں کل او ڳن، اساں نہیں ونڄݨا، اساں وی ونڄݨے، اساں وی تیاری کروں اپݨی۔ تے او ہی جہان فانی توں چلے ڳن۔ ڄلدے انہاں دا نماز جنازہ ہے، اڄ نماز جنازہ پڑھسوں۔ اچھا دوستو، مسجد وچ آیا سے، اتھوں نماز ادا کیتی سے، نماز ادا کر کے ایندے بعد فوراً ڄلدے ہیں، تہاکوں مسجد پہلے ݙکھاواں، کیونکہ اس ٹائم عصر دے ٹائم اتھاں 70، 80 ٻال ہوندا ہئی، مسجد دے وچ رش ہوندا ہئی۔ تے استاد صاحب ہوریں سامݨے ٻیٹھے ہن، ٻیٹھے ہوندے ہن، ٻالاں کوں پڑھیندے ہن۔ تے اڄ مسجد خالی پئی تھی، تے ول کوئی ڳالھ نہیں، اتھاں ٻئے استاد وی آ ویسن، لیکن انہاں دی جیڑھی کمی ہے، او تاں ہݨ نہیں پوری تھیندی۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے۔ نماز ادا کر گھدی سے، ہݨ ڄلدے ہیں سدھا واپس۔ نماز جنازے the time کیونکہ بالکل ہی قریب ہے، تے زیادہ زیادہ ویڈیو کوں لائک شیئر کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھیسی۔ لیکن اڄ سیڈ نیوز ہئی بڑی۔ ادا کر گھدی، انتظار ٻاہروں کھڑا ہے۔ مار یار سلام مار، ڄلوں۔ ٹائم تھوڑا ہے، ڄلوں۔ چلو چل یار، میں چلے نا یار۔ ایندے بعد دوستو، اساں آ وینے نماز جنازے آلی جگہ، عوام جمع غفیر چیک کرو، عوام آندی پئی ہے۔ تے اساں وی نماز جنازے آلی جگہ ماشاءاللہ پہنچ آئے ہیں۔ تے ڄلدے نماز جنازہ ادا کرینے، عوام کافی آندی پئی ہے، اساں وی ماشاءاللہ پہنچ آئے ہیں۔ شہادت۔ آرام نال، آرام نال، جھٹکا نہ ݙیو، آرام نال۔ سکون نال۔ رولا نہ ݙیو۔ الحمدللہ دوستو، نماز جنازہ ادا کر کے آ چکے ہیں واپس اپݨی دکان دے اُتے۔ اڄ دی ویڈیو دا اتھیں کن اینڈ کریندے پئے ہیں۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو ساݙی اچھی لڳی ہووے، ساݙے چینل ملݨ ہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو، اور ساݙے استاد محترم واسطے زیادہ سے زیادہ دعا کریسو۔ اللہ تبارک و تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام ݙیوے۔ باقی اساں وی ہݨ اپݨی تیاری کروں، کیونکہ جیڑھے پہلے ویندے پن، او تاں ول اللہ کوں ایویں سمجھو پیارے تھی ڳن۔ ہݨ ساݙی واری ہے، اساں وی اپݨے اڳاں واسطے تیاری ہݨ کر گھنوں۔